السلام علیکم۔ اگر تساں اسلام آباد دا سفر کرو تے رستے چ کلر کہار کنے خوبصورت پہاڑیں دا منظر آندے تے انجینئریں دی کمال ہے، اے جیڑھے پہاڑ کوں کٹ کے تے اتے روڈ وچھا ݙتے نے۔ اوکھا ہی ہے، اتھوں چڑھݨ کنے پہلے گاڑی کوں سنبھالݨا پوندے، کیونکہ ایندے وچ بے احتیاطی دی ذرا جھیں گنجائش ہی کائنی۔ ٹائر شائر، ہوا، بریکاں، ہر چیز سنبھالݨی پوندی ہے۔ اوندے بعد تساں ایں روڈ دے اتے سفر کر سڳدے وے۔ ٻہوں مشکل موڑ ہن، پہاڑے ہن تے چڑھائی ہے ساری۔ گݙیاں ہولے ہولے سفر کریندن۔ اساں ویندے پئے ہاسے، میں آکھیا ریکارڈ کر گھناں تے جیڑھے لوگ اسلام آباد دا سفر نہیں کر سڳدے، چلو ایں نظارے کوں خود ݙیکھ سڳن اکھیں نال کیمرے دے اتے۔ میں وی سرائیکی، میرا ڈھولا سرائیکی، میں وی سرائیکی، میرا ڈھولا سرائیکی، سچا کریندا مینوں۔